ክብር ይሁን ለሥላሴ፣ ክብር ይሁን ለሥላሴ። ይክበር ይመስገን አምላከ ሙሴ፣ ይክበር ይመስገን አምላከ ሙሴ። ክብር ይሁን ለሥላሴ፣ ክብር ይሁን ለሥላሴ። ይክበር ይመስገን አምላከ ሙሴ፣ ይክበር ይመስገን አምላከ ሙሴ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ሰላም ተኻታተልቲ ጎዲላስ ቲዩብ አመለ ዓለም ኬንኩም ነዚ መንፈሳዊ ቻናል ትካታተሉ ዘለኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ኣዴና ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ኣፍቀርቲ ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም? ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ሎሚ ከም ፍቓድ እግዚአብሔር ኣምላኽ ናብ ክቡራን ኣቦታት ኣብ ኣዲስ ኣበባ ናብ ዝነብሩ ካህናት መልእኽቲ ላትኒ بمجمرتا كان مصحف قدوس حد حيلي قال كنببية راي يوهانس معرف كلتا كاب قصر حد لغتي ناب بيتا كريستيان افسون ناب ملاخ بيتا كريستيان افسون كم زيلقا صحف اتي عبي يمانا ايدو شوعات كواخبت زحازة اما كلتا شوعات قوم تك انديل ورقون زنبر كم زي بلالو ግብርኻን ጻዕርኻን ትዕግስትኻን ነቶም ሙክያት ሰባት እውን ክትጾሮም ዘይምኽኣልካን ነቶም ሃዋርያት ኢና ዝብሉ ግና ዘይኮኑ ተዓዚብካዮም ድማ ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም እፈልጥ እየ። ትዕግስቲ ከም ዘለካ ስለ ስመኢልካ እውን ከም ዝተፃወርካን ከም ዘይሰልክኻን እፈልጥ እየ። ግና ኸ ነታ ቀዳሚት ፍቕርኻ ስለ ዝሓደካያ ፈሪደልካ ኣለኹ። እምበኣርሲ ካበይ ከም ዝወደቃ ዘክር ተነሳሕ ነቲ ቀዳማይ ግብርኻ እውን ግበሮ። እንተዘይ ተነሳሕካ ግና መፅአ ኣቀዋሚ ነቲ ቀዋሚ ቀንዴልካ ካብቲ ስፍራኡ ከልጉስ እየ። ግና ኸ ነቲ ኣነ ጸልኦ ግብሪ ኒቆላውያን ንስኻ እውን ስለ እቲ ጸልኦ ዘመስግን ረኺበልካ ኣለኹ። እዝኒ ዘለዎ እቲ መንፈስ ቅዱስ ንኣብያተ ክርስቲያን ዝብለን ዘሎ ይስማዕ። ነቲ ስዕር ካብቲ ኣብ ገነት ኣምላኽ ዘለኦም ህይወት ክበልዕ መሰል ክህቡ እየ። ስለ ቃላትስም እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ነዚ ቀንዲ ምኽንያት ዘምፃኽሉ ንምንታይ እንተዳ ተባሂሉ እቲ ኣብ ኤፌሶን ዝነብር ዝነበረ ጳጳስ ናይ ቤተ ክርስቲያን ኣመሓዳሪ ነታ ዝነበረቶ ፍቕሪ ኣጉዲልዋ ነይሩ። ጎይተና ኢየሱስ ክርስቶስ ብዮሃንስ ባርያኡ ገይሩ ነዚ መልእኽቲ ዝክልእከሉ እንከሎ መጀመርታ ነቲ ዝነበሮ ጽቡቕ ጠባያት ገሊጹ ብድሕሪኡ ናብቲ ክእረመሉ ዝግባእ ነገራት ድማ ኣመሓላሊፍዎ። ስለዚ ጎይታ ድማ ኣነ መምህርኩም እየ ከም ዝበለና መጠን ካባይ እውን ተመሃሩ ኢልናይ እሞ ንሕና እውን ካብ ንመሃረሉ ነገር ብዙሕ ስለ ዘሎ እቲ ንሱ ዝኸዶ ኣካይዳ እቲ ንሱ ዝገብሮ ዝነበረ ተግባራት ንሕና እውን ኣብነት ክንገብሮ ስለ ዝግባአና እዩ። ስለዚ ሎሚ መልእኽቲ ከምዛ ቀዲመ ዝገለፅክዎ ኣብ ኣዲስ ኣበባ ናብ ዝነብሩ ካህናት እያ። ብመጀመርታ ስም ጠቒሰ ኣዲስ ኣበባ ይለፈለ ብምዝራበይ ይቕረታ ክሓትት ይደሊ። ምክንያቱ ካህናት ኣብ ኣዲስ ኣበባ ጥራይ ኣይኮኑን ዘለዉ፣ ኣብ መላእ ዓለም ኣለዉ። ወይ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ጥራይ ኣይኮኑ ፅቡቕ ዝገብሩ፣ ወይ ድማ ኣብኡ ዘለዉ ጥራይ ኣይኮኑን ጉድለት ዝፍፅሙ። ስለዚ ፈልያ ብምጥቃሰይ እዚያ የቕረታ ክሓት ትደሊ። ተወሳኺ ብዛዕባ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ካህናት ክዛረብ ከለኹ ካብ ሓደ ሰብ ወይ ድማ ካብ ክልተ ሰባት ዝመፃኒ ዘይኮነስ ካብ ዝተፈላለየ ካብ ነዊሕ ግዜ ጀሚሩ ብዙሕ ሓሳባት ይመፃኒ ነይሩ። ተወሳኺ እውን ካብቲ ናብኡ ከይዶም ዝመፁ ሰባት እውን ዝሓተትክዎ ኣሎ፣ ካብኦም ሰማዕኮ መልሲ እውን ኣሎ። ስለዚ ነዚ ኩሉ ኣብ ግምት ብምእታዊ እየ ዝዛረብ ዘለኹ። እቲ መልእኽቲ እንታይ እዩ? ብዙሓት ሰባት ጥርዓን የቕርቡ እዮም፣ ብዙሓት ሰባት ዕጋበት ኣይረኽቡን። እዚ ከዓ ንምንታይ እዩ? ቃል ኪዳን ንዝኣስሩ ሰባት 25,000 ልዕሊ እናኣዘዙ ይእስሩና ኣለው።
ገንዘብ ይخፍሉና አለውና ብሎ ብዙ ሐሳባት ይጽፍልየም ነዛ ጻሐፈለ ሰቡን ምናልባት አው ይቀመጥ ስለዚህ ይቀመጥ ስለዚህል እታ ጻሐፈለ ናብዚ ከቀርባ ዘይካልኩም እንዚ ገንዘብ ክፈሉ እና ብሎ አብ ገንዘብ ዘለማ ጣመታ ስለዓልዩ እና ብሎ ብዙ ሐሳባት ዝዛረቡ በመጀመርታት ከምታ ቀደመ ዘገለጽቆ ስለት ትገብሮ ዘለኹም አገልግሎት ስለት ትገብሮ ዘለኹም ንመመናን መእካብ ናብ ቤተ ክርስቲያን ምቅራብ ጉባኤታት እናገበርኩም ብዙ ሐሳባት ናብ ቅዱስ ቁርባን ናብ ንስሐኹም ለስ ትገብሮ ዘለኹም አገልግሎት ዝረሳዕ አይኮነን እዚ በአምላኽ ረኸብዎ ብዙ ሐሳባት መንፈሳውያን ኮይኖም ብመዝሙር ክምርዐው ከለዉ ብመዝሙር ብመዝሙር ከመስግን ከለዉ ናብ እግዚአብሔር ክቐርቡ ከለዉ ትሕጎስ እዚ ድማ እንታይ እንተረ ተባሂሉ እቲ ኣብኡ ዘሎ መራሒ ናብ ክቕርቦም ስለዝኽኣለ እዩ ስለዚ ኣብ ኣገልግሎት እንትርኢ ሃሊኻ ጉድለት ትፍፅም ኢኻ እሞ እቲ ዘሎ ጉድለት ድማ ንብዙሓት ሰባት ምኽንያት ምውዳእ ክኸውን ስለዝኽእል እዩ ከምዚ ኣቐዲመ ዝገለፅክዎ ቃል ኪዳን ኣብ ገዛ እናእሰሩ ልዕሊ 25,000 ልዕልዩን ገንዘብ የኽፍሉና ይእዝዙና ብጣዕሚ ፈተውቲ ገንዘብ እዮም እናበሉ ብዙሓት ሰባት ፅሒፎም ኣለዉ ተወሳኺ ሓደ ሰብ ካብ ኤውሮጳ ካብ ዝተፈላለየ ሃገራት ናብ ኣዲስ ኣበባ ክምርዖ ይኸይድ ብድሕሪ ኣብኡ ዘጥፎ ገንዘብ ብዙሕ እዩ ተወሳኺ እቶም ኣብኡ ዘለዎ ካህናት ድማ ሸብሸቦ ክንገብረልካ ክንዲዚ ገንዘብ ክፈል ናይ መምፅኢ ክንዲዚ ናይ መምለሲ ክንዲዚ እንዳብሉ ብጣዕሚ እዮም ገንዘብ ዝበልዑካ እናብሉ ብዙሓት ሰባት ከምማርሩ ሰሚዑ ኣለኹም ንገለገለ ሰባት እውን ዝሓተትኩም ኣለዉ ኣዲስ ኣበባ ከይዶም ዝተመርዐው ክምለሱ ከለዎም ከመይ ይረኸብኩም ምስ በልኩዎም ብፍላይ ካህናት ደረዕዮሎም ቧዕ ኢሎም ዝጅምሩ ኣብኡ ዘለዉ ካህናት ከምዚኦም ይብሉ ሕጂ ብርግፅ ኩሉ ካህን ከምኡ ማለት ኣይኮነን ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ካህናት ኩላቶም ከምዚኦም ኢልካ ክትድምድማ ይትኽእል ነገር ግን ካብ 11 እንተራ ተረኺቡ ኣዝዩ በካል እዩ ብፍላይ ንእምነትና ማለት እዩ ስለዚ ብዙሓት ሰባት ከምዚ ጌርና ብፍላይ ብገንዘብ ብምኽንያት ገንዘብ እንተደኣ ነቲ ሰብ ነጨንቆ ኮይንና ካልኣይ ግዜ ክምለሰና ኣይክእልን እዩ ብኡ ገይሩ ድማ ነቲ እምነትና መፅረፊ እዩ ዝኸውን ስለዚ ንሰባት ምውዳቕ ምኽንያት ክንከውን ኣይግባኣልናን እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እኳ ከይተረፈ ብዛዕባ ዕንቅፋት ክዛረብ ከሎ ብፍላይ ወንጌል ማቴዎስ መዕራፍ 18 ቁጥሪ 7 ዘሎ ካብ 6 እቲ ንሓደ ካብዞም ብኣይ ዝኣምኑ ንኣሽቱ ዘስሕት ድማ ኣድጊ ዝጥሕነሉ መጥሓን ኣብ ክሳዱ ኣሲሮም ኣብ መዓሙቕ ባሕሪ ከጥሕልዎ ይሕሶ ዕንቅፋት ብግዲ ክመፅ እሞ ብዛዕባ ዕንቅፋት ንዓለም ወይልኣ ምናዳ ነቲ ዕንቅፋት ብሰሩ ዝመፅ ሰብ ወይልኡ ይብል ስለዚ ንሓደ ሰብ ክንዕንቅፎን ከለና ንሓደ ሰብ ናብ ቤተ እግዚኣብሔር ዝመፅእ እሞ ከዓ ብገንዘብ ገንዘብ ከም ዝኽፈል ገንዘብ ከም ዝግበር እናበልና ሓደራኹም ከምዚ ጌርና ንእምነትና ንፅርፎ ኣይግባኣልናን እዩ ፍቅሪ ገንዘብ ጥፍኣት ከም ዝኾነ ቅዱስ ጳውሎስ ኣስፊርዎ ኣሎ ስለዚ ብፍላይ ንሕ ንምእመናን እንተ ከምቲ ዝግባእ ሒዝናዮም ምእመናን ብዛዕባና ይሓስቡ እዮም ኣዝ ብሩኽ ህዝቢ ዘለና ዝደለናዮ ክገብረልና ዝኽእል ነገር እዩ ነገር ግን ንሕና ወላ ንሱ ዝኽእሎ ገይሩ ከሎ ተወሳኺ ከምዝሃባ ከምዝግበር ንብሎ እንተ ኮይንና ሓደ ናብ ቤተ እግዚኣብሔር ንኸይመፅን ነቲ ዘለዎ እምነት ንኽፀልእን ንገብሮ ዘለና ንሕና ኢና ተወሳኺ ብርግፅ መፅሓፍ ቅዱስ ንዘኸይድ ብዕራይ ኣፉይ ትእሰር ይብል እዩ ግን ሓደ ኣገልጋሊ ናይ ቤተ ክርስቲያን ነዚ ቃል እዚ ጠቒሱ ካብ ሰባት ካብ ምእመናን ገንዘብ ክወስድ ብፍፁም ኣይግብኦን ወላ እኳ እቲ ፅሑፍ እንተሃለወ ንዘኸይድ ብዕራይ ኣፉ ኣይትእሰር ዝብል ቃል እኳ እንተሃለወ ልክዕ ሓደ ኣገልጋሊ ከም ብዕራይ እዩ ከም ብዕራይ ኮይኑ የገልግል ንሕና ንሓደ ብዕራይ ሃበኒ ወይ ድማ ኣብ ልዑሊ ስለ ዝበልና ይኮነ መብልዖ ይግቦ ኢልና ንህቦ ምእመናን ድማ ንሕና ድማ ንምእመናን ኣገልገልቲ ካህናት ድማ ንምእመናን ከም ብዕራይ የገልግሉ እቲ ምእመናን ድማ ብዛዕቦም ይሓስብ እዩ እንተዘይ ኮይኑ ብዕራይ ኣፍ ኣውፅኡ ዝብላዕ ሃቡኒ ኣይብልን እዩ ኣገልጋል ድማ ከምኡ እዩ ገንዘብ ሃቡኒ ኢሉ ክዛረብ ኣይግብኦን እዩ እቲ ምእመናን እቲ ኣገልቲ ተገልጋሊ ግን እቲ ምእመን ግን የድልዮ እዩ ይግብኦ ኢሉ ይህብ እዩ ናትና ህዝቢ ድማ ብሩኽ ይህብ እዩ ነገር ግን ልዕሊ ዓቕሙ ከምዚ ተዘይገበርካ ኣብ ጥምቀት ቢራ እንተዘይገበርካ ኣብ ጥምቀት ከምዚ ተዘይገበርካ
عينته زي بمسرته نحنا مؤمنون نحاد بيرام صلي رقم صلي ويسكم صلي زبل الكاهن كنم صلو كنم صالونا يغباناني مغنياتو نحاد اغلغالي ناي غزي ابيرسد كن ازوزن تدا اخوينا كم فقاد غويتا كم فقاد غويتا نزمصانا نحنا اول كن غبرل بنخل متن تزيكوينو بيرام صلي رقم صلي ويسكم صلي زبل اغلغان تدا اخوينو زون عملك تحطوي مغنياتو حد نحد كهن كهنته كسعره زغل نغرات حد بفلاي فتا نغس اقميتو زله وزي ازلف سكاره يلو سخران زلزوتر تدا اخوينو يوغز فلوجو كاب كهنته يسعار زبل سلازي ويسكم صلي رقم صلي اندا نحاوس ستي كهن كم زيوم قلقله بمفراينا بطعمي انا بطعمي زغوي مغنياتو حد طيقت نحناينا كهن كمصن كله رقم مخفات كان كمصن كله ويسكي مخفات كان كمصن كله زخونه زسكر مست عين مقرب كان زي نحاد اغلغال نايغزي ابير بخمزي كون كان قربو لزغبانا تتخيلوا نعوب زدغفو زخل اسكن نتم نايغزي ابير اغلغلتي اغلغلتنا اسكن مصحف تنغزالو مصحف هو زبكا مصحف منجد زخونهكا مصحف تنغزالو قال بمنفسه ونتم كدغفوم زخل وبرقص بسقوم يلينا كن حجزهم عندنا عرق كنتا يغبرلو بيرا كنتا يغبرلو ويسكي كنتا يغبرلو زخو النغرات عينت ناي زسكر مستن نحاد ناي اغزابير اغلغالي نقشي مصي تبايلو بخمز كفلت بطعم يزحفر سلاز نحنا مؤمنان كاب كمز النغرات ازي خن قطب يغبارنا قشي مصيلك عرق تبو مسكده بزعبو تزارب قشي مصيلك بيرا تقربلو مسمص بزعبو تزارب قشي مصيلك ويسكي تقربلو مسمص خا بزعبو كن حامن وعل سلازي كاب كمز نغر اب حنا نخين ودق اقدمنا اتن حدا نا اغزابير اغلغالي كخونو زغبو ودي ما خن غبرول زغبار نغرات كن غبري غبانا تزي كوينو زسكر مست عين نقربكا نا اغلغلتا نصيقوم زله نحناينا تملسنا نعمنا حاميم بدحري امنغونا امنغوم زله مسمر يبتخ امنغونا امنغ اغزابير زله مسمر يبتخ تباتي قادما فحيت كترف سلازي ازي غنزب زبل ازي مست زبل نئمنتنا بطعم زبل كله بفلي حدا مراحينا اغزابير مراحي اغلغالي تسيمو كنسون فتاو غنزب تراقوين بطعم يحما حدنا اغزابير اغلغالي فتاو غنزب كخون يولن غنزب تقليل ايلناني ايكون كنز زلهو يدلنا يبرقص كن فقر غنزب على بناك حدري ايغباناني كل نغرات بغنزب اينم زنو حدا سنترا حاجه زلي كاباناس غنزب كفل كمساح انت دلي غنزب كطمع انت دلي غنزب قال انت خوين غنزب با يكون انزل بمسارته حاجه كمساح زله ليسد غنزب مخفال مالك بطعم كبيد نحنا وانت مؤمنان كنفلط زغبالنا ابينا كنكفل يغبالنا ابينا كنكفل يبلنا كنفلط لنا نبحد كهن كيدنا نسحه خناتو غنزب هذا نزلت دا خوين نغدف مغنياتو نحنا نعوم طيبنا مجلسنا ونصي قامالنا كمزي عينت سرعات يبلنا ازون نتك هايون زحتوي كترسح كيركا غنزب زولك انت داخين صقا اغزابير بغنزب شيطان له معناتي كتقبل كيركا غنزب زولك انت داخين ازون صقا اغزابير بغنزب شيطان سلازلو كاب سيمون مسري زفله نغير يقول نخطمق غنزب ازون كنفطو زغبانا حدا عطمقت طمقت نصاي غنزب زبارا كفرني اتا سيرتيفيكيت تطمقنا الله ويدما تطمقنا الله كنوسدان تدا خوينا نخفل الله نتا ورقه كنوسدان فقادنيا ترازي كنا جنب نتاي نزي غديفنا انكلنا غنزب كفل زلنا تدا خوين كن نمنتا يلاو كن حتى تغبالنا نمنتا يخفل الله تحت مثلا لكم كلاتنا كن حتى المثال لنا نمنتا يخفل الله نمنتا كم زغبر الله قلنا كن حتى تعلونا تزي كوين كل فريح قات تغبره دحرا دغ خيتك بزعبو محماي اندغنا بكبير حاتات مودا كاوز عب نغير يلن سلازي بمسرته ناي اغزابير اغلغالي فقر غنزب كهلو يبلون برقص حدار اللهنا لعلن تحتن حاجز يدلنا اي كن اتحاجز كام مؤمنان نكون روخبو نخلينا اذ كن بحايل يكونن بفقري نتي اب تحتنا زلو انت دا بزغب غواسينا يو تخناخينا يكم بزعبنا يحلني ابونا اسكم يزغبرلنا كم زي يزغبرلنا نحنا خنت عين يغبرلهم انتي بمتاي نحقصهم يلكو تزبي حاسبي تزاي كوينغن
كلتا شحك بكا نتوها بنقلم وحيدني حامشة قبير اللي وسيخني مملسي نزخة نتابلنا نوش أنو قنطة أخوينا قن كالا أي قزية أمون نبحكي كالا أي قزية كريه الناس دل سبيل اللي نسو ترونا يكونن نحن نحادي سب نبدل زلنا خوينا سمانا يخليم نحادي مسبدلنا ينسو قن نابوزحات يزرقوحو لو مزرقوحو ندابل نابوزحات أنت خمس بلك هند أمون ندابل السمنا يسرف بوخات بيت أمنتنا خا يسرف مالتهم سلازي ناي إغزابير نو مؤمنان غنزب كهبكا كبلنا يخليم غنزب كنبكم يحجزكم يخوني كبلنا يخليم قلنا حنا يا اخلني ترى زيلنا هابن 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 كبير حدا كبكا يبلك اشي اسكي كاب مؤمنان احنا غنوزق بالنا اسكي مصحفتنا مسك مصحفتنا حبو مسك مصحفتي كيوزب مصحفتي مسك زابي ينبر مصحفتي سلامي مصحفتي بزحي مصحفتي قلت اكلن سلازي اسكي مصحفت نهاب اسكي منفسا وقال نهاب تزي كوينو بطري غنزب نهابنا نسبات اي نبالاشو كمزي بمقبارنا زخسرنا يوم اقلقلتي بزحات يوم كمزي بمقبارنا فقر غنزب زحدرنا لهم اقلقلتي بزحات يوم سلازي نزنا قرزي كلها نهاب حبار كوينا كان عريه قبارنا تزي كوينو لومي عدس ابا كيدو استمر عوا برقص عبوزحي عبسودان عالو كابسودان بزح نقري مسئي كابستفالي مارتي ازنا حجقن كاب يتوبيا استفالي سلازم اسعني يتوبيا كيدو استمر عوا انت دا حاجت كايو اقدي واع يزولك اب يتوبيا زلو دا خمزن ديم كمزم سولني كمزم سقبرني حانساب حانساب نخي سمع بقى ازنك عصد اللي كمزم سقاط مني كمزم استفالكم اما دره خلص كمز غنزة هابوي لما كمز هابني لما هوتنا غنزة بكينو سلازي مجمرتا بزعت منفسه واغلغلوت زلنا جو تزترف غن اغزابير كبرناي زغول لنا نغرون يلن كالا مقرشا كحلف زلن تايو زل كنا هاد نفلطينا نفلط لنا خان ازي اب فلاب قرن افريقيا اب ايتوبيا اب ارترا كبيد وغي زل سلام يلن بفلاي حزب تغاي بطعم سلام مسينو اب كبيد كان نبرالو كلاتنا ونري لنا اب ارترا ون سلام يلن بطعم كبيد زل كلاتنا نفلطينا نمنت هاي لاغن عقب كنول زين خل عفنا وصينا كفيتنا ولا نجدنا يكون نكون حدا غندقفنا حدا غنقاوم كن مست زبدل زل حزب كوينا عطا لو متبدل زل خا حزبي اجوخا صناع اغزابير كحلفو يلنا وانت تسفخن بهم يغبالنا نحنا مرحتو كوينا تسفان تدعي زيبنا يوم ما يدامو تسفكوبو ما يدامو نغزابير كلال يوم نحنا عفنا تدعي حزنا نحنا غنزب طراي نبلت اخوينا بطعم كبيد سلازي نتي زو صع زل حزبون اف كيدنا عجب نتي زبك زلو كنصنانع نتن زموت زلو عديتات زموت زلو حصانات سلاماريان سبات زفر زل قدامات بيت كريستيانات كله ابو زل حزبي حزب تگراي غوربيتنا يكونن اكلنا سلازي زغبر زلو كل نريو لنا مو عفنا كفيتنا ون عجب كنبل نتزحازن زلو ناي مصنا نعمل اخت خنسدلو كنصنا نعوم كندغفو مهات مصحاب قدوس نهزبا صنا نعي زبل اسياس 4 قطر 1 زلو نهزبا صنا نعي صنا نعي بل غزي ابير املاح سلازي صنا نعي سلا زغون نهزب خنصنا نع اغزابير املاح يحجزنا اتي اقدم زغلصقو بزعبا فقر غنزب كن نخلاتكم ابواتي ايبلني دن أبغلغل سلا زي سان بطعم كبيد لك كم يهودا مسغويتا خنبرن كلهم فقر غنزب غناي وصالو نيرو لو مد ما كهنا تقبل فقر غنزب زي وصالو الله حساب بزعبا غنزب طراي مؤمنان كرن كله غنزب كم زخون كله غنزب طمقت اش غنزب قدين كفل اغللني اقدم كغنزب كفل مجمرت حيوت سبندله نايت سب نايت سب حيوت نمصا يما بدحري غنزب غنزب يكون انكسادو كب يغلي سلا هيمانته تسبتي سلاز ما جمرت ان حساب مخنيات مدحان نكونو مخنيات مطفاء كن اين نكون حدره سلاز زين دابلكو زرباي عصو زودقو زرطبكو بافتو كان ملائك يتارملي ازي ملخت ازي كاب حاليوت استي على دامبر نعخوم كغسس نعخوم دفيره كزارب زخل سونا يكونكن كن بدفره زي يكونم بتحتنا ترديخوم كلاتنا اكايدنا علينا خنكيد نتي حزبون ناي جيش زمصا كاسبسي اخبير كاتقبلو كابي اوروبا مصيو ملكا غنزب
ካብ አሜሪካ መጽኢልካ ገንዘብ አውስትራሊያ መጽኢልካ ገንዘብ ካብ ገለ መጽኢልካ ገንዘብ ተኾይነ ግን በጣም ከቢድ ስለዚህ ናይ አዲስ አበባ ካራት ክዝክርን ከሎ ዝኾነ ሰብ እታ ገንዘብ ትመጾ ፍቅር ገንዘብ ትብልትላዓሎ ንምንታይ ምክንያት ዝራአዮ ኣለዎ ሰምዖ ኣለዎ ስለዚህ ካብ ከምዚ ነገር ንህዝብና ብፅቡቅ መንገዲ ክንመርሖ እግዚአብሔር አምላኽና ይደግፈና ናይ እግዚአብሔር ምሕረት ናይ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አማላድነት ናይ ኩሎም ቅዱሳን ኣቦታትና በረኸቶም ስኩላትና ይኹን ወስዋት ለእግዚአብሔር